Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes apprentissages de français de la sixième année d'enseignement primaire. Donc l'unité didactique numéro 1. Donc aujourd'hui nous avons une leçon de l'orthographe intitulée l'accord des adjectifs qualificatifs en nombre, en genre et en nombre. Donc غادي نمشيو la page concernant la leçon. Donc, nous avons déjà vu précédemment dans la leçon de la grammaire que l'adjectif qualificatif a une fonction. إما la fonction ديالو كتكون attribut ou bien épithète. وشفنا أيضا بأن l'adjectif qualificatif est un mot qui s'accorde. إلا بغينا نديرو وكذلك il donne des précisions, des informations au nom qu'il qualifie. إذن وكذلك بأنه خصنا نفرقوا بين l'adjectif qualificatif qui donne des précisions, qui donne des informations à la phrase en général, ou l'adverbe qui donne la même chose, ولكن l'adverbe il ne s'accorde pas. L'adverbe c'est un nom invariable. Donc on va commencer par ce que je sais. Donc شنو كنعرف في هذا المجال هذا. Donc vous avez déjà vu les adjectifs précédemment dans les années précédentes. Donc la question souligne l'attribut du sujet et entoure l'épithète. Donc tout d'abord غادي نحددوا l'adjectif, عاد غادي نحددوا la fonction تاعها. Donc les touristes apprécient ce beau monument. Donc beau c'est un adjectif qualificatif. La grande mosquée Hassan II est magnifique. Donc magnifique c'est un adjectif qualificatif. Donc هنايا نحددوا لو نون كي كاليفي هذا لادجيكتيف. شكون هو لو نون اللي كتكاليفي بو؟ اذا كتكاليفي مونيمون. بينما لادجيكتيف دونك هنايا كذلك نسيت واحد لادجيكتيف هنا لا غروند اكسكوزي موا حتى هادي ستان لادجيكتيف. هنا مانيفيك غروند كيكاليفيو موسكي لا موسكي. اذا هما بجوج كيكاليفيو لا موسكي ولكن غادي نشوفوا الفرق. دونك هنايا اونتر هاد l'adjectif ou le mot qu'il qualifie, est-ce qu'il y a un verbe d'état? لا. donc هذا c'est un adjectif d'épithète. donc شنو غادي نديرو عليه donc قالوا لنا entoure l'épithète. la grande كتكاليفي la mosquée. donc ما كايناش séparation par un verbe d'état. donc غادي نديرو entourer لأن l'adjectif est épithète. عندنا magnifique, il qualifie le mot mosquée. Il y a une séparation par le verbe d'état être, donc on va souligner. علاش؟ لأن l'adjectif c'est un adjectif attribut. donc هادشي déjà شفناه précédemment. دابا غادي نمشيو j'observe et je découvre. donc on va lire la grande mosquée de Kairouan en Tunisie est une des plus anciennes mosquées d'Afrique. إذن مسجد القيروان في تونس est l'une des plus anciennes, يعني من أعرق وأقدم المساجد في إفريقيا, fondée en 670 donc après Jésus-Christ. donc في 670 ميلادية تم تأسيس هذا المسجد. est une œuvre majeure de l'architecture, هي تحفة يعني majeure de l'architecture islamique, يعني ديال العمارة الإسلامية. Elle a servi de modèle et de nombreux lieux de culture de culte musulman. donc هنايا donc il a servi de modèle de nombreux, يعني هي نموذج لعدد من الأماكن de culte musulman, c'est-à-dire للعبادة المسلمين. إذن هاد لا موسكي هي للعبادة. en plus de son importance artistique et architecturale. إذن بالإضافة إلى الأهمية نتاعها على مستوى الفني والعماراتي. il fut notamment entre le donc le 9e siècle et le 11e siècle, يعني بين القرن 9 والقرن 11
le principal centre de culture. Donc هي كانت يعني مركز رئيسي للثقافة et d'enseignement d'Afrique والتعليم في إفريقيا الشمالية. C'est donc un des monuments les plus importants de la civilisation arabo-musulmane. إذن كتبقى هذه من بين أهم الحضارات العربية الإسلامية. Donc la question, je manipule et je réfléchis. Que précisent les mots en couleur dans le texte? Donc هاد les mots اللي في التكست شنو كيبريسيزيو؟ Donc كيبريسيزيو les noms qu'il qualifie. Il précise. Donc qu'est-ce qu'on va dire? Il précise les noms qu'il qualifie. يعني كيعطيو des précisions ولا نقدر نقولوا حتى il précise les phrases. Donc هنايا la première question هنا. Donc les mots en couleur. Précise les mots ou les noms ou bien les pronoms. إن شي مرات كنلقاو la précision كتكون على البرونون ما كيكونش donc les noms ولا les pronoms qu'il qualifie. لأن كل adjectif كيبريسيزي le nom de qualification. Donc هذا بالنسبة la première question. La deuxième question, comment les appelle-t-on? Donc ce sont des adjectifs qualificatifs. Des adjectifs qualificatifs. La troisième question, dans la première phrase de texte, avec quel nom l'adjectif qualificatif ancien s'accorde-t-il? Donc هنا غادي نشوفوا ancien فين جات. Donc هذه هي ancien. إذن quel nom l'adjectif ancien. يعني هنايا غادي نحددوا donc غادي نحددوا لو مو كي كاليفي هاد l'adjectif هي موسكي. إذن موسكي لو مو موسكي. يعني لاحظوا هنايا عندنا ancien féminin هذا féminin هذا pluriel هذا pluriel. Donc la question 4, quels sont le genre et le nombre du nom mosquée et de l'adjectif grande? Donc هنا عاوتاني رجعوا لينا la première phrase. Donc هذه هي l'adjectif وهذا le nom qu'il qualifie. إذا شنو هو le donc بالنسبة le genre ce sont des noms féminins. Le nom féminin l'adjectif تا هو féminin donc féminin. بالنسبة le nombre donc عندنا donc masculin pardon ماشي masculin singulier. Donc هذا بالنسبة le mot mosque ولا l'adjectif grande avec le nom qu'il qualifie et du nom monument de l'adjectif important. Donc d'abord غنمشيو المونيمون مع l'adjectif important ديالو. Donc فين هي voilà. Donc هنايا important monument. Donc بالنسبة للمونيمون le genre et le nombre. Donc بالنسبة le genre ou le nombre. بالنسبة le genre ce sont des noms masculins. Donc adi masculin l'adjectif masculin ou le nom masculin. Donc masculin بجوج. بالنسبة le nombre ce sont des mots pluriels. Ce sont des mots pluriels. Donc هذا بالنسبة important. إذن هنايا من خلال هذا الشيء شنو بغاو يقولوا لنا بأن l'adjectif qualificatif suit le nom qu'il qualifie en genre et un nombre. Donc غادي نمشيو نشوفوا la règle. Complète avec les éléments suivants nom, nombre, genre.
Donc l'adjectif qualificatif s'accorde en. دابا باش نعرف انا هنا نومبر ولا هنايا ولا نعرف هنايا جونغ وهنايا غادي نشوف هادي كتعني ماسكولين فيمينا. اذا هنايا غادي تجي جونغ، هذا هو لو جونغ النوع. بينما لو نومبر هو العدد. دونك هنايا سينغولي بلوريال. دونك اون نومبر avec le qu'il qualifie, avec le nom ou le pronom qu'il qualifie. La place de l'adjectif ne modifie pas cet accord. Donc c'est très important. L'adjectif il متحرك سواء كان attribut سواء كان épithète avant لا épithète après. شفنا هاد الشيء بحال هنايا دابا l'adjectif جاي avant هنا جاي après كيبقى l'accord هو l'accord. ماشي يعني الا بدلنا المكان ديال l'adjectif ça change l'accord. Donc la question pour mettre l'adjectif au féminin, on ajoute le plus souvent e à l'adjectif au masculin. On double parfois la consonne finale. Donc هنايا شي مرات كنزيدو ان عاد e. دابا هنايا en général لاحظوا هنايا. Donc en général كنزيدو e. يعني la plupart des cas إلا بغينا نزيدو نرجعوا واحد لادجيكتيف فيمينين كنزيدو او. ولكن كاين دي كا اكسبسيونيل هما هادو. كيمكن نزيدو واحد لا كونسون، كيمكن الحرف غادي يتشونجا ايتترا. غادي نشوفوا هادشي في التمارين. بوغ ميتر لادجيكتيف او بلوريال اون ناجوت اون جينيرال اس. عاوتاني الا بغينا نرجعوا واحد لادجيكتيف بلوريال كنزيدو اس. ولكن كاين دي كا اكسبسيونيل. مثلا كاين شي مرات خصنا نزيدو اكس، كاين شي مرات كتكون عندنا ال وغنرجعوها ا يو اكس ايتترا. دونك غادي نمشيو لي زابليكاسيون غادي نفهموا هادشي. دونك غادي ندوزو لا باج 35. Donc هنا la première question complète le tableau en donnant le masculin et le féminin des adjectifs proposés. Donc بماذا يتميز الفيمينين ب e. دونك إلا بغيت نرجع واحد لادجيكتيف فيمينين اون جينيرال. علاش كنقول انا اون جينيرال؟ لان كاين دي كا اكسبسيونيل، كاين استثناءات. اذا الا حيدنا الاستثناءات وبغينا نشوفوا لي زادجيكتيف، اذا واحد 90 ولا 80% ديال لي زادجيكتيف كنزيدوا لهم غير او. مثلا عندي هنا جينيال، غادي نكتب جينيال وغادي نزيد ليها او ديال الفيمين. اذا هنا رجعت لادجيكتيف فيمين. نشوفوا هادي فيير عندها او. دونك هذه هي او ديال الفيمين. دونك الا حيدت ليها او غادي تولي ماسكولين. دونك وبالتالي فيير بدون او. اوداسيو هنا عندي اكس. هنا غادي نلقى واحد الحاجه جديده. انا كنعرف الفيمينا خصني نزيد له او، ولكن هاد الاكس هادي كنحولها اس. وبالتالي كيسكون فادير اوداسيوز. دونك ها هي الاو ديال الفيمينا، ولكن لازمني تغيير على مستوى الاكس رجعتو اس. فياي الا حيدت غي او ورجعت الماسكولين غنكون غطاء. خصني هادي ديجا نكون سمعتها. دونك كنقولو فيو وكنزيدو ليها اكس. دونك هنايا دابا هادي كتبغي انك تكون تصنتي بزاف لي تكست في الفرنسيه وربطتي هادي بهادي وغادي تعقل عليها. اما باش تقول ان ريغل جينيرال ما كايناش لا ريغل جينيرال، قاعده عامه تطبق على لي زادجيكتيف كاملين ما كايناش لا ميم شوز. ولكن هنا كاين تشابهات. بحال دابا هنا شفنا اوداسيو، كيما خدمنا مع اوداسيو غنخدمو مع غراسيو، وكذلك اللي فيهم يو. اذا هادو اللي فيهم يو كوم دي زادجيكتيف او ماسكولين غالبا كيوليو في الفيمينا يوز. دونك غراسيوز. دونك هنا ونزيدو او ديال الفيمينا. دونك غادي ندوزو للتمرين الموالي. réécrit chaque groupe nominal en remplaçant le nom par le nom entre parenthèses en accordant l'adjectif qualificatif. إذن هنا عندنا une femme sage. إلا بغينا نقولو un homme, qu'est-ce qu'on va dire? Un homme غادي نقولو ساج. واش حذفنا الاو؟ ما حذفناش الاو.
علاش؟ لان هاد ساج كانت في الماسكولين هكا ما قدرناش نزيدو لها او في الفيمينا هنا، لان ما يمكنش نديرو جوج ديال لي زو متتابعين. دونك مادام كاينه او فما غاديش نزيدو او. اذا وقتاش ما كانت عندنا ان ادجيكتيف او ماسكولين عندها او نحيدو ليهاش او، ما نزيدو لهاش او في الفيمين. لا اون ريجيون glaciale, donc un vent, qu'est-ce qu'on va dire, glacial. هنا غادي نحيدو او، هنا ça marche، هنا غادي نحيدو ثم عندنا une initiative réussie, donc des voyages. هنا عندنا البلوريال des voyages réussis. غادي نحيدو او د الفيمينا وغادي نزيدو اس د البلوريال. علاش؟ لان عندنا هنا فواياج بلوريال، خصنا ناكورديو. هنا اكوردينا غير مع الماسكولين، هنايا اكوردينا مع الماسكولين والبلوريال. دي مور بلون، دي موراي، دي موراي. دونك عندنا لي مور ماسكولين ولكن هادي فيمينا. اذا واش غادي نقولو؟ غادي نكتبو بلون، خصنا نزيدو اش عاد نزيدو او د الفيمينا ونخليو اس حيت عندنا هذا الى بلوريال. لو كان هذا ولا سانغولي نحيدو الاس. une cérémonie réussie, des événements, donc des événements. Donc des événements réussis. Madame عندنا ان ايفينمون كنقولوا هذا الي ماسكولين، اذا غنحيدو الاو د الفيمينا وغادي نزيدو اس حيت هذا بلوريال. اذا القضيه شنو هي؟ قضيه حذف اس زيد اس، حذف او زيد او، سا ديبون على الوضعيه. دونك اون باس ا جو مي فالو اون تور لاكور جيست دو لادجيكتيف كاليفيكاتيف. هنا غادي نشوفو لاكور مع ان برونو. اذا باش نشوف انا لادجيكتيف ديالي شنو غناخد منها، شكون غناخد منها؟ غادي نشوف هادي شنو كتمثل بالنسبه ل سي فيمينا سينغولي. اذا خصني نختار لادجيكتيف فيمينا سينغولي. اذا فيمينا خص تكون عندها او، اذا هادي عندها او، هادي عندها او، هادي ما غاديش ناخدها. علاش؟ لان ما عندهاش او. كيبقى خصني ناخد سينغولي، هادي عندها اس بلوريال. دونك الجواب الصحيح هو هذا. اذا نمشي منطقيا. Ce sont des arbres. شكون هو لو مو كي الكاليفي؟ des arbres. إذا نشوفوا لو جونغ إي لو نومبر نتاعو. إذا كنقولوا ان arbre، إذا ماسكولين، وعندنا اس دونك بلوريال. إذا غادي نختار لادجيكتيف كاليفيكاتيف اللي هو ماسكولين بلوريال. إذا ماسكولين ما خصش تكون عنده او، إذا هذا ما عندوش او، هذا ما عندوش او، هذا عنده او، إذا هذا لا، هذا انيولي. بقى ليا بين هذا وهذا، خصني نشوف اللي عنده اس حيت عندي بلوري. دونك فلوري هاد. جي فيزيتي دي مونيمون هيستوريك. شكون هو لو نون كي الكاليفي لادجيكتيف؟ مونيمون. غنشوف شنو هو لو جونغ نتاعو. مونيمون. دونك عندنا كنقولو ان مونيمون بلوريال، ماسكولين بلوريال. اذا ماسكولين خصني نشوف الاو، ولكن شي مرات الاو كتكون اصليه بحال هنا، هاد الاو كاينه هنا وهنا، دونك شي مرات كتكون اصليه. غادي نشوف غير البلوريال. دونك هادي عندها اس، دونك هادي هي لا بون ريبونس. كنقولوا des monuments historiques. Donc on va terminer par l'exercice 2. Relève les adjectifs qualificatifs dans les phrases et précise le genre et leur nombre. Donc d'abord, première des choses, غادي نحددوا les adjectifs. Donc le jardin majorel est magnifique. Donc magnifique. Ces monuments historiques, historique c'est un adjectif, donc reflète l'histoire du pays. La forêt est précieuse, précieuse c'est l'adjectif. La Koutoubia éliminée, éliminée paraît somptueuse, donc somptueuse. Donc بالنسبة لهاد l'adjectif هذا باش غادي نعرفو
الاخر ديالو اما غادي نشوفوه هو واما نشوفو حتى لو نون كي الكاليفي. ولكن دابا هنايا غيوقع لنا مشكل. الا جيت لقيت انا هنا غادي نقول هذا سي ان نون فيمينا، سي ان ادجيكتيف فيمينا، ولكن لا، لو جاردان ماسكولين. اذا هنا شي مرات كتضطر ترجع لو نون كي الكاليفي. اما هاد مانيفيك مستقله على لافراز كتخدم الجوج، كتخدم فيمينا وكتخدم ماسكولين. وبالتالي دابا حيت عندنا جاردان فرضات علينا ماسكولين، دونك غادي يكون هذا ماسكولين سينغولي حيت ما كايناش اس ولا اكس. نشوفوا لي الاخر. دونك هنايا هيستوريك لا ميم شوز عاوتاني بحال هادي كتكون عندها او اصلا، وبالتالي غادي نشوفوا لو نون دو كاليفيكاسيون. مونيمون كنقولوا ان مونيمون، اذا ماسكولين وعندنا اس دونك بلوريال. لا فوري بريسيوز هذه باينه بانها فيمينين حيت قلنا وقتاش ما سمعنا داك اوز، وحيت هي ما عندهاش اس دونك سينغولي. ثم لا كتبيه سومبتيوز، هاد سومبتيوز بحال بريسيوز، دونك لا ميم شوز فيمينين. دونك فيمينين singulier. Donc voilà, c'est la fin de la séance concernant l'accord des adjectifs qualificatifs, mes apprentissages de français 6e année primaire.